Ассалому алайкум ёру дӯстон, муҳтарам ҳаводорои канали мо. Имрӯз якшанбе 19 июни 2022. Ҳоло мо қарор дорем дар бозори Бӯстон, яъне ки ноҳияи Мастиёх, шаҳраки Бӯстон. Имрӯз курси русӣ баробар будааст ба 178 176 сомонӣ. Ҳоло ман дар ин бозор якум бор омадам. Инҷо бозори калони ҳам набудааст. Мехоҳам барои шумо андаке ҳам бошад аз нарху навоҳои говҳои очабачаву гӯсолаву ва гӯсфандо барои шумо пешниҳод кунам. Нарху навоҳояшон то ки шумо ҳам бифаҳмед, ки имрӯз нарху наво дар бозорҳо чӣ гуна аст. Ҳоло ман як як пурсида мекунам. Шамсумаш каргай бозор 5000 надоде. Бухачи 5000 сомон кардан наметиҳанд соҳибаш. Рақами телефоншон 92 994 чанд 89 99. Метавонед ба ин рақамҳо занг зада, агар ҳамин буқача маъқул шуда бошад, харидорӣ кунед. Ҳамин ду ғуноҷина инаво бовояш 6800 бо надосода соҳибаш. 6800 сомон надосода. Ҳамин гову чувача буда 7400 савдо шуд. Гӯсолаш нарм. Ғуноҷин 44 карда, боз соҳибаш негуфта. 44 надосода. Соҳибаш набуд, ҳамчун вяш кард. Ҳар димо ғуноҷинчир 86 боз соҳибаш надосода. Савдо кард. 86 ҳардуш надосода. Чанд шуд ҳоҷӣ? 3000 савдо шуд. Бухатчи буда 3000 савдо кард. Ғуноҷинчои 2500 кардам, боз соҳибаш негуфтада. Беш 3000 кардам. 3000 сомон карсада, бу дорад не значит, накарсада ки. Мани ғуноҷин 46 кардам, боз соҳибаш надосода. Рақами телефонтон мегӯед, агар ясе чун рақами телефон одмо занг мезананд. Ба ман шуморо акҷо медонам. 46 кардам надосода соҳиб. 46 кардам. Ҳам 61 надосода тағом. Бол савдо бурафта буқача. Негуфта соҳибаш. Топ савдо шуд, ганди вақти ҷӯша. Мана як буқичи дига 72 кардан надосода бо соҳибаш 72. 92 821 16 30 метавонед ҳамин аком занг зада харидорӣ кунед. 7200 медодед, а? 7 200 ندادیم. حاجی بخیچ چند شه؟ 3.5 کردن نداده. نه این بخیچه 3.5 کردن ندوسو دست بیم. این قناجینچر 24 با سودا کرد شده هم نکن 24,000 تا با سودا کرد شده. حال معلوم نه. همه قناجینچر 6 کرد شده هم با صاحبش ندوسو ده 6,500. بغوزه ها؟ بغوزه قصره نوجین قصر بوده بر پوینم. چند شد تا؟ تو چرا دیدی؟ اوه آفیس چندش کرد اینا؟ اوچی بچه؟ 82. چه شیر دارد و 7 لیتر شب سر 7 لیتر بچهش موده بده است. گاوی موده گاو قصر بوده 57 کردن ندوسته است. 57 قصر بوده. نو یک گاوی موده گاوی قصر بوده 6.5 کرده بزرگ. بزرگ 6.5 کرده بود ندوسته. حالت گاو نازه برای پویدم. بویا گاوی قصر 5 لیتر شیر داشته است. 6.5 کرده. صاحبه نداشته. اینجا بازارا این یک پیرگاو بوده است. بچهش نه 6.5 کرده. گفتی صاحبشه که علف خورن ناز میشه. بچهش نگ نارک بوده. یه موده گفت بچهش نر بوده است. یک از طول بزرگ نرخ کردگی نیستش. 5 لیتر شیر داشته. بو اگر علف و نرخ خورد دیگر شاید شیر زیادتر شد. یک گاو 2 گوسال داشته. گوسالهاش فکرم هرچند مردن 12 تاش کردن. 12,000 تومانش کردم با صاحبش نداده است. صاحبش دریافت نکردم. ای گاوارو گفتیم که دریافت کردیم 12 به 900 دو خونه میذاریم. یه به قیچه چند کردن؟ بگوشه بگوش چند؟ بازار چندش کرد؟ 6.5 تا. چه شیر داره؟ اوچش 6 لیتر. گاوی اوچه بچه 6.5 تا کردیم. همین اوچش بچهش نر 6 لیتر شیر داشت. نه اوچه بچه دیگه 53 کرد از بازار. سالش موده. شیرش چقدر؟ 3 لیتر. 3 لیتر شیر داشت. یک گاوی اوچه بچه صاحبش میگفت از 10 بالا گمیدن. بچهش موده 12 لیتر داشته. 12 لیتر 12 لیتر میداده است. 12 لیتر شیر میداده است. بچهش موده یا؟ بچهش موده 12 لیتر شیر داشته. چند تا داره دیگه؟ چند تا داره دیگه؟ یکم گوسالش چند بلک گوساله؟ ده بالا. بازار نرخش 8 گفتگی است. نه که صاحبش از 10 بالا میگوید. هوای من رقم تلفنش نمیدونم چون که زنک است. Боз сараш гарм мешавад. Ин гови очи бача, бачаш на 9,5 ҳазораш. 9,5 ҳазораш кашда. صحتی سلامتیش 100%. چند گوسال کرده دیگه؟ یک گوسال کرده با 4 ماه بغوز. دویم زویشش بوده 4 ماه بغوز. ما در رقم تلفن میگویم کس با زنگ زنه دیگه. من جای کارم بوده. رقم تلفن تون گوی؟ 717 95 717 95 81 92 قطعی میگیرین که دکتر هستن، وترینر. در سلامتیش کفالت دوست. چه شیر داره؟ شب روزش 7 لیتر شیر داره. شب روزش 7 لیتر بوده. خریدارو باشه زنگ میزنه. دویم گوسالش در اشکمش. یخت زایده دویم گوسال در اشکمش. یگان و کپریز نداشته است، درجه کودک هم میجوشه. چند شده قشقرچی چند شده؟ وی فروخته چند؟ 1200 موده، اینش 1700 نداده. قشقرچی 1700 به نداده. برای قربانی گرفته تیار کرده هم میشه. این بارچی ها چند شدن؟ دیده اکو وای علفه دیده اکو هم خل باره ماما هر 70 80 تا گپ زدن میگه. خب نگار کنید شما چند شدن بارچی ها؟ اینجا 400 گرفتید نی خانه با 650. چه بود؟ چند شو کار بازار؟ سوداشه 850 سوداشه 850 دو تاش. دو تاش 850. دو مده 850 سودا. این قشقورا چند شدن؟ باز 27 26 اینش 27 قرض بود، اینش 26 نداده. چنا بازار چند که؟ بازار ولی هیچ کی هیچی نکرد. اوچی بچه 1200 میبوسد. اوچی بچه 1200. این 1000. اینش 1000. اینه 900 میتیم. 900 بگوسه نه اوچی بچه 1200 سوم بچهش بغلشم. بچهش نرمی موده. موده. ها بچهش موده بوده. این هم بچه است. این یک سال به دو بار میکنه. آن خیلی می. این سال گذشته یک سال. تکه سودا کرده 1400 و صاحبش نداشته. نشکرن تا این در پیشن والا یک سمون 700 نداده. 700 نداده تا در بازار دیگه 500 نداده. بازار تو نرخش مرده بود. 850 کردن صاحبش نداده. باید 900 میرفت دیگه. بارچه ها چند سودا کرده؟ 600 600 سوم. 1430 تاوی برا چند شدن؟ 1.5 هزاری. این برا 1.5 هزار سوم. این انده که هم بود برای شما دوستان نوار کردیم در بازاری دوستان، یعنی که نوعه مسجد. Андеке навор кардем ки به شما نرخ از نرخ نواها خبردار کردیم. اگر ویدیو به شما پسند آمده باشد حتما میتونید به کانال ما ابونه نشده باشد ابونه بشوید و لایک میگذارید و فکر درخواست خودتون در زیر کامنتاری ها میگذارید. باقی سربلند خانه باشید. رحمت برای تماشا و دستگیریاتون از تمام مناطقی دنیا که ما رو پیگیری میکنید. من قشقورم یه بار ویدیو کنم با میبرم. چند شد تقای قشقور؟ 3000 اشکارا نداده. 3000 سومون کرده است نداده. این ویدیو خیلی شد. اگر ویدیو معقول شده باشه ما رو دستگیری میکنیم. 12300 کرده است. اینا صاحبش حالی بود بچهش مرده. چه شیر داره؟ 10 لیتر شیر به سهرش. با بغوز باشه نه؟ نه زایده. Просто сера, ишмаш канал.